اهي انسان ڪاڏي ويا، دنيا متان حاڪم صدر سلطان ڪاڏي ويا، دنيا متان حاڪم صدر سلطان ڪاڏي ويا، دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا، ڪري نه ڪر ويندي اهي انسان ڪاڏي ويا، دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا، دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. ماڻا ڪندڙ هڪ ڏينهن مٽيء جي پيٽ ۾ ويندي موٽي نه هت ايندي. ٻڌان ٿا پيا قيامت جي اچڻ ۾ دير ڪانهي ڪا، خدا جي ديڳ کي هاڻي تپڻ ۾ دير ڪانهي ڪا. ادا سائين برهه کي ڪنهن ابابيلن کان مارايو، اڄ به ان ذات کي آجر ڪرڻ ۾ دير ڪانهي ڪا. نٿيون شڪليون بدلجن جو محمد جو محابو آ، ورنه اڄ مينهن ٽانڊن جي وسڻ ۾ دير ڪانهي ڪا. الائي اوچتو ڪهڙو گهلي ويو واء گهوڙاڙي، دڳائي بغض هڪ ٻئي سان رکڻ ۾ دير ڪانهي ڪا. جي ڪنهن جو کير کڻندو آ به هڪڙي ڏينهن ٻن کان پوء، مگر ماڻهوء ويچاري جي کڻڻ ۾ دير ڪانهي ڪا. ڍڳ ڍڳو يا ڍور ڪوئبو آ به ٿوري دير ٿيندي جا، مگر انسان جي اصلي ڪهڻ ۾ دير ڪانهي ڪا. مهيسر ماٺ ڪر آخر اهو به وقت اچڻو آ، فنا جي ڦوڪ مالڪ کي ڏيڻ ۾ دير ڪانهي ڪا. ماڻا ڪندڙ هڪ ڏينهن مٽيء جي پيٽ ۾ ويندي موٽي نه هت ايندي. ماڻا ڪندڙ هڪ ڏينهن مٽيء جي پيٽ ۾ ويندي موٽي نه هت ايندي. موٽي نه هت ايندي. رات جهڙي دڙ جڳو دا جان ڪاڏي ويا، دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. ڪري نه ڪر ويڻي اهي انسان ڪاڏي ويا، دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. حڪم سان هڪدم هوا تي تخت لڏندو هو، ڪاڏي نه لڏندو هو، ڪاڏي نه لڏندو هو. چل ڪا ٻاجهه پوئي. خدا کي بادشاهي ڏئي کسڻ ۾ دير ڪانهي ڪا. هو بي پرواهه آ، هن کي رسڻ ۾ دير ڪانهي ڪا. جي پرچي پئي ته پوء واڻا آ پنهنجي راز جو راڻو، وري ناراض پئي هن جي هجڻ ۾ دير ڪانهي ڪا. دنيا ۾ ديد ڦيرايو، دجالي دور آيو آ، هاڻي قرآن کي اڏري وڃڻ ۾ دير ڪانهي ڪا. اڳي وڏڙا چون ٿا هو هتي آزار بگهڙن جو، هاڻي هر هڪ بگهڙ آ، چڪ هڻڻ ۾ دير ڪانهي ڪا. مسافر عرض آ منهنجو، ٻچن ۾ پهچ سج بيٺي، لٽي ويندئي لٽيرن کي لٽڻ ۾ دير ڪانهي ڪا. اٿن ٿا شرڪ ڇاتيء مون ته ڪو ڇل نه پئي منهن ماڻهو، ماڻهوء جي هٿان ماڻهو مرڻ ۾ دير ڪانهي ڪا. مهيسر مال سان موٽي اباڻي ڳوٺ ۾ اچجي، جو هاڻي واٽ تي قسمت ڦرڻ ۾ دير ڪانهي ڪا. حڪم سان هڪدم هوا تي تخت لڏندو هو، ڪاڏي نه لڏندو هو، ڪاڏي نه لڏندو هو. حضرت سليمان جا جبل تون. سلطان ڪاڏي ويا؟ دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا؟ دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا؟ ڪري نه ڪر ڏي اهي انسان ڪاڏي ويا؟ دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا؟ دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا؟ جڳ جي حسن تي گل گلابي ڀور ڀلندا ها، جاڏي به هلندا ها، جاڏي به هلندا ها. اهي حالات اڄ ڪلهه جا اگر لکجي ته ڇا لکجي، هزارن مرض هڪ ناهي اگر لکجي ته ڇا لکجي، هزارين مرض هڪ ناهي اگر لکجي ته ڇا لکجي، فٽافٽ شعر گوئي ۾ شروع ٿي ويا گهڻا شاعر وٽ وزن يا بحر قافيي تي لک مگر لکجي ته ڇا لکجي. توڙي آ تعلقو ميهڙ تڏهن به توڙي آ تعلقو ميهڙ توڙي آ تعلقو ميهڙ سگهڙ تڏهن به 1300 لڀن هر ڳوٺ ۾ 60 يا 70 لکجي ته ڇا لکجي. وڌي ويا ڳائڻا اڄ انهي ڳيريلي ۾ پنجابي جيئن نئين ڪا راڳ ڳائڻ جي خبر لکجي ته ڇا لکجي. مان پنهنجي سنڌ جي ڳائڻن سريلن تو وڃان صدقو اڃا جن جي هلي ٿي پئي پچر لکجي ته ڇا لکجي. اڳي وامن وسارڻ ڪاڻ راڳ ٻڌبو اڳي وهمن وسارڻ ڪاڻ ويهي راڳ ٻڌبو هو. وڌن ٿا راڳ مئو اڄ غم ويتر لکجي ته ڇا لکجي. غلام نبي مهيسر مان اديبن جو غلام آهيان باقي اڻ ڄاڻ شاعر ڪاڻ لکجي ته ڇا لکجي. حڪم سان هڪدم هوا تي تخت اڏندو هو، ڪاڏي نه لڏندو هو. ڪاڏي نه لڏندو هو. حضرت سليمان جا طبل طولان ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. جنهن جي حسن تي گل گلابي ڀور ڀلندا ها، جاڏي به هلندا ها. جنهن جي حسن تي گل گلابي ڀور ڀلندا ها، جاڏي به هلندا ها. جاڏي به هلندا ها. من موهيندڙ تون جا سامان ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. ڪري نه ڪري وي اهي انسان ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. نوح عليه السلام جي قوم تي ڪوري ڪاهي هئي، ٿي وئي تباهي هئي. ٿي وئي تباهي هئي. رب جا بندا بدنام نام بي فرمان ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. ڪري نه ڪر ويلي اهي انسان ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. سڄڻ رب پاڪ جي مرضيء جي ٽاهي، جنهن کي ڊاهي ٺاهي. سڄڻ رب پاڪ جي مرضيء جي ٽاهي، جنهن کي ڊاهي ٺاهي. جنهن کي ڊاهي ٺاهي. ڪتاب ڪافر جا ڪچا ڪفران ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان ڪاڏي ويا. ڪڙي نه ڪر ويندي اهي انسان ڪاڏي ويا. دنيا مٿان حاڪم صدر سلطان.